مزید تفصیلات واسطہ مارا جوائن کتا ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات ایں حوالے ءَ چے؟ جی بانک، انچو تو گوشتگ کہ مرچی ادا تربت ءَ دربندی ہڑتال ایں، اے ہڑتال ءِ جار بی ایس او ءِ نیمگ ءَ دیگ بوتگ۔ گوشگ بوگا ایں کہ بیگواہیں کہ بلوچ کہ استاں، اے پدر کنگ نہ بوگاں تو یل کنگ نہ بوگاں، پمیشکا اے ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ تو اے ہڑتال ءِ جار ءِ پدا مرچی تربت بازار ءَ سرجمیں دکان بنداں، مالیاتی و بیپاری ءِ چہ کہ جاہ استاں، ٹرانسپورٹ و ریسٹورنٹ کہ استاں، اے بنداں۔ و اشانی بند بوگ ءِ سوب ءَ چہ باز مردم اثرمنداں بی، و اشی کہ اے ہڑتال ءِ پدا سوب ءَ چہ آ چی کہ معمول ءِ پیسر کہ ٹریفک بوتا، آ ٹریفک کم گندگ بوگا انت۔ و بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ نیمگ ءَ گوشگ بوگا انت کہ اے ہمے بلوچ کہ بیگواہ انت، آیانی توکا عابد وشدل، عدیل اقبال و حماد نذیر، شعیب لیاقت، جہانزیب فضل و ظریف محمد بخش و اے دگہ بلوچ آ پدر کنگ بہ بنت کہ بیگواہیں۔ تو اے دومی نیمگا چہ کہ اودا ڈی بلوچ روڈ کہ بیگواہیں مردمانی کہول کہ نشتہ اودا نندانک جتگے، مرچی پنچمی روچ انت کہ اودا ڈی بلوچ کراس ءَ اے کہول ءِ مردم زالبول نشتگاں، احتجاج کنگا انت و احتجاج کنگ ءِ سوب ءَ چہ مزن دگ بند کنگ ءِ سوب ءَ تربت ءَ چہ بگر دشت، گوادر و کراچی ءَ روک و آؤکیں چہ کہ گاڑیاں، مال بردار، مساپر گاڑی کہ استاں، آ پنچ روچیں اوشتاتگاں۔ و ایشانی احتجاج تنی وھدی برجاہ ایں۔ اے کہ کہول کہ اود نشتگاں، اے ہما بیگواہیں مردمانی کہولاں، ایشانی توکا ظریف محمد بخش و شعیب لیاقت، جہانزیب فضل و حماد نذیر، عدیل اقبال، عابد وشدل، اے شش کہ مردماں کہ ایشانی کہول مردم اودا نشتگاں، پنچ روچیں انگتا ایشانی نندانک برجاہ ایں۔ تو اے ردا ہمے کہ مرچی کال دیگ بوتہ بی ایس او ءِ نیمگا، بی ایس او ءِ ہمے گوشگ انت کہ اے ہڑتال ہمے سوب ءَ کنگ بوتہ کہ اے بیگواہیں مردمانی کہول ءِ گوما ما یکجہتی اور تپاکی درشان کنگا ایں و سرکار ءَ لوٹ کنگا ایں کہ مردم یل کنگ بہ باں۔ جی۔ جی، سرکار ءِ نیمگا چہ کوئی نمائندہ اتکا مذاکرات کنگ ءِ واسطہ؟ جی، اے ردا ڈپٹی کمشنر گوستگیں شپا اے کہول ءِ مردمانی گوما اود ننداک جاہ شتا، مذاکرات کتگ ءُ ایشاناں گوشگ بوتگ کہ شما دگار ءَ پچ بکنے و اے احتجاج ءَ وتی ہلاس بکنے کہ بیپاری مردم و لس مھلوک اثرمند، شمے بیگواہیں کہ مردم کہ استاں، ما ایشانا پٹ و پول کنگا ایں، ہرچی کہ متعلقہ ادارہ آیانا جست و پد کنگا ایں کہ کئی کرا انت و ایشانی خلاف چی کیسز استاں۔ شما مارا مہلت لنتے روچے بدیے تا 10 تاریخ ءَ چہ، تا 10 فروری ءَ چہ ما شمئے مردمانی حوالہ چہ شمارا ما اپڈیٹ دیاں و ایشانی یل کنائینگ ءِ کوشش کنیں۔ تو اے ردا مذاکرات سوبمند نہ بوتہ، پرچا کہ کہول ءِ مردماں ہمے گوشتہ کہ چو کہ سرکار ءِ نیمگا، انتظامیہ ءِ نیمگا وھد وھد ءِ سرا کہ اے وڑیں مارا قول و قرار و زبان دیگ بیتیں، پدا آئی ءِ سرا گامگیج چست کنگ نہ بیتیں۔ تو پمیشکا آ لوٹ کنگا انت کہ اے چہ کہ بیگواہیں مردم کہ مئے چک استاں، اے پہ یل کنگ بہ بنتیں، مئے حوالہ کنگ بہ بنتیں، گڑا نوں ما اے دگا پچ کنیں۔ پمیشکا اے لوٹ ءِ پدا اے مذاکرات سوبمند نہ بوتا و احتجاج تنی وھدی برجاہ ایں۔ تربت ءِ کہ دومی نیمگا چہ کہ سامی ہم اودا کہ دھرنا برجاہ ات و اودا انتظامیہ نیمگا مذاکرات سوبمند بوتا و تربت ءَ چہ کہ کوئٹہ ءِ کہ دگ اودا ہم بند بوتگا، آ زی ءَ چہ پچ بوتا، بلے اے ڈی بلوچ دگ استیں تربت کراچی انگتا بند ایں۔ جی۔ جی ماجد صمد، باز باز منتوار مارا تفصیلات سے آگاہ کنگ واسطہ۔ بیگواہیں مردمانی عدم بازیابی ہلاپ تربت ءَ دربندیں ہڑتالے، سرجمیں بیپاری بنجل بنداں، ٹریفک ءِ روانی ہم معطلے۔ مروچی پنچمی روچ ءَ ہم ڈی بلوچ کراس ءِ سرا تربت ٹو گوادر و کراچی شاہدگ بند کنگ بیتگ۔